حبيت باش نبقى عيد سينما وحلى لها هاس هوتيل يا وحلى لها هاس هوتيل وهوتيل سوب هاس هوتيل هاي سوبر ماركت هاي هاي تولا ريستورانتي يا ريستورانت بيها لي دي بالحرات بمشي يغطيها قايب هو ما قايب سوبر ماركت قايب هاي هاي تولا ريستورانتي أروح أدم باوركي باوركي قوي ما أدم مشي كموه دي كريمبا وفردين شان هونين يري موين مر ولبا لكن استرالي وان كلا دمبينا دتك يو ترافيك ليد بان كلا ودا موقتا مركا ان يلو غنا ما دافي كرتي لكن ماشي هو خطر مركا هو ديل كان نيبا سو شقيسو دستاي مسدل شير بكوين دت بدل بس نسقط دو مركنا ميل قوني على فرسية مرور البيا لما فرسية ميل عادية سينا عي سوق البهاش أدورة هلو دي ها أنا مو مغطى ها مو مغطى وقفا ايه ده سينجل بات هاي مركا have to find for you good husband يا اوكي قول هوسبا سوبا بيهن انا تري وا سنجل هوسبا بيو باهن انا نين ما بيهني انا وانا نين نقضي نوري بس كفتوي ور شي نو ديسبرد ام توكينج وذ يو جايز وحي لي شيغيا دلكينا تيمادان اد كو راحيستان اد بيو قروح بدهي ودنكو aad baad ugu helaysan wallahi billahi waan ka helay wadanka madax war iska qaadayo because waa gubteeniyo waa kureel baabuur maan wadan baabuurku xiiso degaya laba way ka dib baabuurkay soo degaya mama ku wadan karo meeshaan dib u gadan booyaanay marka waxaan ii sheegayaa biye badnaa jirkay ku jiraa iga baxay waxa noqday more young beautiful woman as with the girl sexy lady baan noqday aad baan u qurux batay You know that because qoraxdi way ugu dhacday face kaygi makeup marsani natural baanahay ee qoraxdi way ugu dhacday bii badnaay ee sharab ku badnaan cabay orange juice iyo wixii aan cunayay hilibkii talaagada ku jiray waan karaystay ami fresh food bar cuna ikasta maartay green food ku yaryahay khudradda ku yartay wadankan burco hargeys ka shidan tahay de waka عاصمة دي وياه عاصمة كحجين كروه تقول طي ده قلنا ديك هاي السماء قاعدة المجيء إنا مراد بقرمية إنا مراد بقرمية بدحوينا حاولنا نسيدك دقة إنا مراد ما وقع بق حتى رق قلم بق يا ده حد بقلب ولا قصة إنا مراد تلوات جيل أريبو حليل أريبو أري ترى أريو هاي سالي دي reenmiyi waha laakiin soo ku helay dawladda hoose isagoo reenmiyi ah ma la iska sii qabil ahaan ba siiray oo siyaar maleenaya siiray ma siiray ma siiray ma na doornay yes iyo marka niman reer yusuf ah siyaalay loo doortay qaar ahmad faraha gacanta gacanta marka qabiil inaas ka dhaaftaan meen lahayn haddii qabiil wax ku doorato saas ay u qurmaysan Soomaartii qabiil lagu masiin wal iska siin dambaya la iska siin bay qabiil baa lagu siin caagada naga tuuro in qabiil lagu siin ma yeesayna bay sababta hadan qabiil lagu siin in murad dambar ho dalku hagaagi lahaa nadaafad yeelan lahaa oo wadan qurux badan ahaan lahaa saan ugu filayo ya in murad wal iska siin yaa laakiin sabuu doonka qashinka dawladda in wada kulaamiyaal malaha wada kooda caagad u dhisa taala wasalaamu alaykum aad baro kululahay ama yaaya ama yaamana arkan waruweed abd faarax dhigaysan ma dhigaysan aday ku taala arogi badan tadiyo kiyan iga helino ka bax leenka marka subhanallah iyo waxaas aan u baaqaano ama I'm talking about the honestly halkii oosige honestly all right waxaan ingiriis kara marka waxaan ka hadlayaa walaalayaalo wadanka laa qursay meelaha nadiifta waa aragteen meel kale waa aragteen taad markan ku warano wadanka nadaafadu u baahan yahay marka dumarka dalada baa waxaan leeyahay shaarkina xidda
مش النظيفية لكن كاين مراد هنا مراد مدحوينه وينو كتشضاع مدحوينه ومد السماي لان ما يمدحوينه وريدي كرايا بقول قفا اللوح علينا يا ودعي كرا is nothing بقول قفا صوك حيوي ويان رضا عضايا ودنو ولا ريدي كرا هنا مراد قيمة مرحة مركا حوية كرونك كوبدة برعنا وقرصية هاي مر وقرصتها هكا رقم تشوغا ودمر خليات نشون فردنان كقرعانينا برجل ملا وبر على ويد هذين صباحا أنا ماشي والله وايد شوي قرينا يا ودك I like it ودك وانت على هذي ودك أنا نسوي جورا مرحبا أنا جو مكتهي لكن وش الدقة يا وحوي يا برعم الدقة يا أنا جو أنا واحد نسوي هاي هي بوعد كل هذا نوكا بهوي وانا لبورا لكن أنا واحد دقة يا مقال دو ماشي بحياة قبيلة معها لا لا ما دقة الشيخ روي شعر ماي واحد دقة يا مل بعدي أنا روح عدلا ينتدقو كانت رسائل برا بين ينتدقو إما كان سوي سنة روكا بورا ما يهرج سيد حد إذا مل لا ما روح يدقن ينتدقو وأنا كنت هاجنا حي يا يو لو مركا وحوي وضك واكالي تدك وحنو الشيخ يا قرباوي قاه ما أدري وتأني الهام مش نروح لي ما دم ما راح أكل تاجا ونسكها اللي جي ديب لما كل وضك سيك شد ملا قرح بدنا نرتوت سيك على نساء ملا هنا مراد قرمية يدك هرمي يكب بحنا يجينا كان ترسل كدقي كرتان قريه ووين بتكدي سكرتان قوارنا واتها هاي ستان سوبر ماركت بد كان ترسل كقصب سكرتان ودك ين سومال لأن أنا خورا حيصنو absolutely كان ترسل كدير دقرو عد عد مالك ما تا شقينا قولي مشرتو مرها حرب نحى ما قاعد ينمتشو قنو خضرات بتبيرة ريسا وحوجا الله عاد كيسو يسكرتا أفريقيا ذا كله جيل يربى هاي سكرتا وحوجا الشقارة تسوي صار ريسا والله هاي تي في قادو داوري عنا جيل الغوصة لسيا سرادة تسكتو كنا يسا ده وقع والله ليه القربي فإذا ما لو دكت يورب عروري ولا جق هذا عروري إن نقلوا ما نماها ودن كيني مكوا حوي حكم حنكو دلعي متشو كتو حوي حنكو دلعي وده كان وين قوسناي حرية بينه حيصنع سدي تمان كمين وين دبل دقينا ولا ليال ده مرق الله يكوش راي سوق قلنا صاحب بيال مرق الله عربي كقرن يهاي مرة رومان كتورة سنة وريا هاي سوق قلنا باكل مرة وين عند بابي مرق وحوي وده كان وحكف يعني بشرته كان ترسل كل سقور وين قرب تشوقي قفل بقى مجازا كبح كان ترسل كل قريه كل سنة بيروا وين فامس يعني خصوصا مثلاً يجريه النساء قالا ذا مركه ولا ليال صباحا صوشة قطعة وده كنا نخش قيصر والله بالله تلاي وحكم عني مش طنوا كهلاي عذبنا وهلاي صمت قرن مركه ولا ليال صباحا ما فهمت ناس كيسي قدر من سقط القاعدة لنا in the meantime وده كنا في القرية وده اللي وصيرتو والله بالله بضرور كنا ونقدر لنا ناول بقى فرت المني وحلو رجع سدات المليون أفرت المليون بنجي جيدة يعني والبا سواء كنا سواء إماراتي كا ما أنت بحاجة قاتن بيش كله بحاجة قاتن سدات كم بحاجة قاتن بيش كله يا الدينار عقده ده برا حوية بدأ بيبان صوتي بدأ بيدرس كتاعن سيجا ده كتاعن ملاي ما يسان بالكوا بدأ بيشو بس حرايا شو قاعدة يملا عين سواء اللين كورا صار كنا كمان ورا ده قد عيا تتبع تلفونا يقص والوار يعني ربنا أنا كقبطه مرة وين عندك كقبطه بس وين كقبطه أنا خسر يعني كسي دايا بالصوت قالوا بالوعي أنا خسر يعني كسي دايا أفكر وين القصة قالوا عيد بكم بشرتو أنا خسر يعني كسي دايا روان مركا عيد بكم بشرتو مركا وحوي إن دبي حدي هير دبي ذي إماراتي حدي صباح اللي أنا لحال حايل وحنا نقول مثلا نقش كهبي كل صحراء حيد دير بالو بيري عاوس بالو سميي بل انا غير دلتي عاوس كي نوبا حيانا ودا كان ضيع وركي على شنكر وين رتا سو شيغلو غير سبعي لانو رتا سو شيغلو ياك انا ودا كودي واي ديسين صحارى حيد ميل والبو يوريسي ميل والبو حوي كدغي صحارى بيد دو كسو سميي غوريا ديستين سو ولا هاد لاي غوريا ديستين لكن انكو انك ودا كان سي قربي برادي اماراتي ودا كان سي لاحين كورب ورسيجة ده واحد كل ما أنت صعدة ستي كود أركي مسي سيجة ده هذا لا سحري وسيجة ده أرضي سه هذا لو أنت كود النبع كدكتين ودوك بالديار ده كيف سنة ودوك أسبوع يمي والقبيل كحون تيرس كده عفنو سنة الديار ده ويا لنا سنة دل كنا حقوق بصنا سنة دل كنا وها جات سنو وريان كيف كره تاو كيف كره واحد كلك إلى هبل يا رم مقارنة هبل نكب بصري قام أنا مراد وكلا
أمريكا هايستا دول هوسا وحبا قبرين قبل ما هو نريا دوا بصري وهوس بوديقا يا ودكي هي أوت فاير وكسارة يا دلكا مركب ورا ليل ون ماتتين have a good day I love you too much bye bye